खुजदार प्रेस क्लब के इंतखाबात मुकम्मल। अगले 2 साल 2023 और 24 के लिए नई काबीना के लिए कामयाब होने वाले 9 रुकनी काबीना बिला मुकाबला मुंतखब हो गए। खुजदार प्रेस क्लब के नई काबीना में सदर मौलवी मोहम्मद सिद्दीक मिंगल, जनरल सेक्रेटरी मोहम्मद इकबाल मिंगल, चेयरमैन मुनीर अहमद जहरी, इस तरह 9 रुकनी काबीना मुंतखब हो गई। नौ मुंतखब काबीना अवामी उमंगों पर पूरा उतरेगी। इलाके के सियासी, समाजी और अवामी मसाइल उजागर करने के लिए साथ साथ सहाफ़ियों के मसाइल हल करने में बुनियादी किरदार अदा करेगी। नवमुंतखब ओहदेदारों का मुंतखब होने के बाद जनरल बॉडी इजलास से इजहार ख्याल। نانا سینئر و سنگت سباز او خزدار پریس کلب نا سابق صدر بھی ارے موسٹ سینئر اور کلنا تقریباً صافی تا استاد ارے ایوب بلوچ صاحب اونا بھاز بلو کردار اسس بلکہ اوفتا حمایت ٹی اور سرپرستی ٹی دا پینل اسک اور ہنا طریقٹ یونس بلوچ صاحب ندیم گرگناڑی صاحب دارتون اوار کئی ننا سینئر و سنگتاک اسور ہرافتا حمایت ننی حاصل اس اور الحمدللہ نن بھاری اکثریت اٹ بلکہ بلا مقابل نن منتخب مسن اور ننا مقصد اور خزدار پریس کلب نا مقصد ہنادے کہ عوام نا فلاح و بہبود عوامی اگر کوئی مسئلہ سرے او حکامی بالا اسکان سر متنے تو دادے نن سرکین خزدار پریس کلب نا دا روایت ہمیشہ مسنے اور خزدار پریس کلب نا کئی سنگتاک ہنا وجان تینا جانبی تسنو اور ہنا وجان دا پریس کلب شہدا پریس کلب بھی پارا ننا کوشش ہنادے کہ خزدار پریس کلب نا ہرا مستنا روایت مسنے خصوصاً دا بلا تکلف پروگراماک یا میٹ دا پریس کلب نا حوالہ مسنو اوفتی نن انشاءاللہ العظیم بحال کرو نن دا ارادے کرینن اور ننا سنگتاک دا فیصلے باقاعدہ کرینو کہ عوام کی خزدار پریس کلب یلے ہما وقت 24 گھنٹہ ننا پریس کلب نا دروازہ کنم کی عوام کی یلو الحمدللہ خزدار پریس کلب رجسٹرڈ نا انتخابات انتہائی جمہوری اور پرامن طریقٹ مصر انتخابات تی مقررہ وقت اسکان اسی پینلس ہرانا قیادت مولانا محمد صدیق مینگل اور اونا جنرل سیکرٹری محمد اقبال مینگل صاحب کرے اسی پینلس ننتو کاغذات نامزدگی جمع کرے اور ارا بلا مقابلہ منتخب مصر۔ سینئر صحافیوں میں محمد ایوب بلوچ، ندیم گرگناڑی، یونس بلوچ سمیت دیگر صحافیوں نے نو منتخب کابینہ کو مبارکباد دیتے ہوئے اس امید کا اظہار کیا کہ نو منتخب خزدار کے سیاسی، سماجی اور عوامی مسائل اجاگر کرنے میں بنیادی کردار ادا کریں گے اور خزدار میں صحافت کے لیے نئی راہیں متعین کر کے پریس کلب، سیاسی جماعتوں اور عوام کے باہمی رشتے کو مضبوط کریں گے۔ رپورٹ مرتضی بلوچ، وش نیوز، خزدار۔